بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا يا رحيم رحمان مالك اپنی ذات ذل جلالہ و الاکرام دا صدقہ اپنی ربوبیت دا صدقہ اپنی وحدانیت دا صدقہ جتنے ہی ازادار ماتمی مصلی ماتم تے تشریف فرما ہوئے نے یا بعد وچ ہون گے میرا مالک انہاں ساریاں دے دلی نیک حاجات پورے فرما میرا مالک سادات و مومنین دے ویڑھیاں تے اپنی رحمت دا نزول فرما میرا مالک مرن تو پہلے ایک واری زیارت نواب کربلا نصیب فرما میرا مالک جنہ آزاداراں کول گھر نہیں سرکار ابو طالب دی پاک حویلی دا صدقہ خوبصورت گھر عطا فرما مخدوم سید سلیم رضا بخاری بادشاہ دیاں تکلیفاں دور فرما میرا مالک قبر وچ وی علی ولی اللہ تے قائم رہن دی توفیق عطا فرما حجت خدا سلطان عادل امام زمانہ دا جلدی ظہور ہوے جیندہ جیندہ دل ہے میرے مالک دا ظہور جلد ہوے اتنی ہی باواز بلند صلوات اللہم نعرہ تکبیر ماشاءاللہ نعرہ تکبیر نعرہ رسالت بل نعرہ رسالت نعرہ حیدری انج نہیں جنہ دے ساواں دا مالک علی اونچا قرآن پڑھے حیدری صلوات باواز بلند اجازت ہے جی میں نوکری شروع کروں اجازت ہے نا جناب کوئی ذاکری اوقات طاقت مجال بھی ساتھ نہیں جو میں انہا بادشاہوں دے اس میں مولت کوئی لفظ تلاوت کراں جنہ دے ویڑے دے رسم و رواج دا نام شریعت جنہ دے ذاکر دا نام اللہ قصید دا نام قرآن ہے اگ ہوا مٹی پانی نال بنے ہوئے انسان دی جرت مجال طاقت بساط نہیں جو انہا بادشاہ دیس میں مولت کما حقہ تعریف کرے جنہ دے ویڑے دے جھاڑو دنا یوتا ہیرا کم تطہیر آئے فقیر مزاج بندہ فقیر دی بارگاہ نال منسلکا کوئی ذاکری اوقات نہیں اپنا سبق سنان دی خاطر حاضر ہیں امیر المومنین جانشین مصطفیٰ نائب رسول مصور تصویر آدم اے ریاست بہت بڑا دانا مجمع جانشین مصطفیٰ نائب رسول مصور تصویر آدم مالک روز جزا زمین دبے کنار فرش بچھاون والا علی نسل آباد زمین دبے کنار فرش بچھاون والا علی زمین دے سینے تے نام علی لکھ کے زمین نو قرار عطا کرن والا علی پوری جرت نال قرآن پڑھو حیدری مہربانی میری اوقات تو زیادہ دعا مل گئی میرے بادشاہ علی فرما رہے ہیں تم اپنے دلوں کو منور کرو میری ولا سے مولا تو انہوں سلامت رکھے تے تواڑیاں نسلہ آباد ہوں میں مولا دا فرمان پڑھنا ہے تے پنڈال چو بندہ میں نو وکھاوی جن دے دل چ امیر المومنین دی محبت ہوئے بندہ ہی زندہ ہوئے تے بولے نا میرا بادشاہ علی فرما رہے ہیں تم اپنے دلوں کو منور کرو میری ولا سے میں علی تمہیں مرنے کے بعد بھی مرنے نہیں دوں گا نسلہ آباد ہوں بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا سید بادشاہ ولایت امیر المومنین پڑھ رہا تو میرا دل لے کوئی قبولیت کا حوالہ نماز سے
کوئی قبولیت کا حوالہ نماز سے کوئی قبولیت کا حوالہ نماز سے کرتا پھرے تلاش اجالا نماز سے کرتا پھرے تلاش اجالا نماز سے وہ شخص دین سے باہر نکل گیا جس نے علی کا نام نکالا نماز سے شاباش نسل آباد ہو منتوڑیاں پوری طاقت نال قرآن پڑھو اے نری مہربانی بھائی مہربانی بھائی ویڑے آباد ہو منتوڑیاں بسم اللہ کرا کیا بات ہے بھائی نسل آباد پھر پڑھئے تواڈا بھی دل ہے کوئی قبولیت کا حوالہ نماز سے کوئی قبولیت کا حوالہ نماز سے گل سنو جس بندے نو گل میری چنگی نہ لگے او مینو مجلس دی دعوت نہ دے وے میرے رازق دا نام علی ہے کوئی قبولیت کا حوالہ نماز سے کرتا پھلے تلاش اجالا نماز سے وہ شخص دین سے باہر نکل گیا جس نے علی کا نام نکالا نماز سے مہربانی مل کے قرآن پڑھو حید علی چلو قرآن سے مت ڈھونڈ طہارت کی دلیلیں قرآن سے مت ڈھونڈ بندے دن فلانے پیر آکھے جو علی ایتھے نہیں بھائی جان جیڑا سید روکے علی ولی اللہ تو نو دا پتر ہو سکتے سید نہیں ایسا یہ تائید فرماؤ نا جیڑا پیر جیڑا سیدہ کہ میں سیدہ تیتھے علی نہیں پڑھنا اور نو دا پتر ہو سکتا ہے امیر المومنین دی ولایت جیڑا کامل نہیں اور سید نہیں مولا تو اڈے ویڑے آباد رکھے بسم اللہ کرا میں نوکری کرا بسم اللہ کرا تو اڈے ویڑے آباد ہو جی بابا پھر پڑھئے کوئی قبولیت کا حوالہ نماز سے کرتا پھرے تلاش اجالا نماز سے کرتا پھرے تلاش اجالا نماز سے وہ شخص دین سے باہر نکل گیا جس نے علی کا نام نکالا نماز سے نعرہ حیدری اے ہر ماتمی دے قدمہ تے میرے ہاتھ دکھ لگے گا سیعت جس شیعہ ہو کے سترہ ضائع کر دیتیاں قرآن سے مت ڈھونڈ طہارت کی دلیلیں ادلے اب آپ بھائی ترس کرو تھوڑا جنہ قرآن سے مت ڈھونڈ طہارت کی دلیلیں اطہر سے بھی طاہر ہیں وہ تطہیر سے پہلے بولی میرے نام اطہر سے بھی طاہر ہیں وہ تطہیر سے پہلے تشہد میں الجھنا تو مناسب ہی نہیں ہے میں نام علی لیتا ہوں تکبیر سے پہلے شاباش مل کے جرات نال ہر حلالی قرآن پڑھے حیدری مہربان مولا سلامت رکھ زندگی ہو توجہ ہوگی بسم اللہ کر مولا تواڈے ویڑھے آباد بھئی تواڈی کیا بات بہت بڑا دانا مجمع تواڈی زندگی ہو آپ کی نسلیں آباد رہیں ایک صلوات باوازے بلائیں اعوذ باللہ ریاستے تے ایڈا وڈا دنا مجمع میرے خیال ہے جی ایتھے نہیں لبنا تو پتہ نہیں ملک جی ہے ہی نہیں حرم ہے یار میرے نال تھوڑی جی نہیں ہاں نہ کرو میں پہلی دفعہ ریاست آیا مل کے بولو ہے حیدری مہربانی حرم ہے جائے پناہ ہے جہان حیدر ہے خدا کا گھر بھی یقیناً مکان حیدر ہے
تائید فرماؤ نا خدا کا گھر بھی یقیناً مکان حیدر ہے خدا کا گھر بھی یقیناً مکان حیدر ہے جسے لکیر لکیر سمجھ کے چھپائے پھرتے ہو یہ کائنات میں پہلا نشان حیدر تواڑیاں نسل آباد ہوئے مل کے جرات نال بولو علی حق علی حق بسم اللہ اچھا میں ایویں رباعی پڑھی جی میں تسی نعرہ مارے مل کے بولو حیدری مہربانی حرم ہے جائے پناہ ہے جہان حیدر ہے حرم ہے جائے پناہ ہے جہان حیدر ہے خدا کا گھر بھی یقیناً مکان حیدر ہے ایویں گل ہے نا خدا کا گھر بھی یقیناً مکان حیدر ہے جسے لکیر لکیر سمجھ کے چھپائے پھرتے ہو یہ کائنات میں پہلا نشان حیدر چلو اے ریاست ہے جڑے بندے ذاکری ربط جان دے ہو تیرا نجب علی بادشاہ ظاہرن کعبے چاہے ظاہرن کیونکہ جڑا مولا علی تیرا رجب تو پہلے نہیں وہ میرا مولا نہیں ان دی وجہ ہے تاروں نے ابھی آنکھ نہ کھولی تھی علی تھا مہربانی جناب سولہ رجب نو بھرا نو بھرا چاہے توجہ بھائی ریاست آلے ہوں تو نواستہ مولا علی دی عزت دائے میری سترہ سننیاں اگر تو اڈا دل مننے تے پھر داد دی کجوسی نہیں کرنی سولہ رجب نو بھرا نو بھرا چایا مرتضان مصطفیٰ چایا جیڑے بندے لفظ سن کے بول دے ہو اے این رہلے رسالت تے امامت دے قرآن نو بلند کیتا اللہ دے رسول او بندہ شیعہ ہی نہیں جیدہ ہاتھ ہی بلند نہیں ہویا اے اینج رہلے رسالت تے امامت دے قرآن نو بلند کیتا اللہ دے رسول مصطفی لبنال مرتضائی لبن تے بوسا دیتا بولی یار میرے نال نسلہ آباد ہوں من تیریاں مرتضائی لبن تے بوسا دیتا توجہ بھائی جانے اینج بھیرا نو بھیرا چاہے بابا جان تیری عزت دی قسم ہے مولا تیرے ویڑے بعد رکھے جب نصف نور آ کے ملا نصف نور سے جب نصف نور آ کے ملا نصف نور سے مالک نے اپنے آپ کو دیکھا غرور سے شاباش مہربانی نسلہ آباد و منتوڑیاں بسم اللہ کرام جیڑے بندے ذاکری ربط جان دے ہو میں خطبہ کی میں پڑھے ہیں ربائی کی میں پڑھیے این بھیرا نو بھیرا چاہی کھڑا ہے سولہ رجب نو توجہ بھائی جان مولا تو ڈویڑیا باد رکھے آنکھے نبیان دا اے ریاست تے میں انصاف مگنے تو آڈے کو مہربانی جناب آنکھے نبیان دا سلطان اور بولی یار میرے نال ریاست آلے مہربانی جناب آنکھے نبیان دا سلطان بونسونا جن امرا یار بولتے صحیح میرے نال بسم اللہ کرام مل کے قرآن پڑھو حیدری مہربانی بابا جی دعا فرما اپنا مولا تواڈے ویڑھے آباد رکھو بسم اللہ تواڈے ویڑھے آباد رکھو بسم اللہ تیرا رجب نو جناب جبریل آئے میں دی ثانی تے ہی اگلا قصیدہ پڑھنے لگا تیرا رجب نو جناب جبریل آئے دکل باب کیتا مخدومہ پوچھا کون
بیبی توڑا پرانا نوکر جبریلا بیبی فرمایا کیویں آیا توجہ بھائی جان بیبی فرمایا کیویں آیا اگو حق ہے نا جبریل دا جواب دے رہے جبریلا کھڑا ہے مخدوما بیبی آقا بے تو کو خالق یاد کریں دا پے نبیاں پتر نہیں جڑا مالک تو اکولے دا نسل آباد ہن تیریاں یار بسم اللہ کرا بسم اللہ مل کے پوری طاقت نال بولو اے غریب کیا بات مہربانی بسم اللہ کرا بسم اللہ کرا بھائی میری مجال نہیں بسم اللہ کرا اے بخاری دی جتی دا کرم ہے میری تے اوقات ہی نہیں میرے گل بخاریاں دا پٹ ہے بسم اللہ کرا بسم اللہ پھر پڑھئے صلوات و آواز بلند بسم اللہ مخدومہ بی بی آؤ کعبے تو کو خالق یاد کریں دا پے نبیان پتر نہیں جڑا مالک تو اکولے دا دروازہ بند ہے کعبے دا بسم اللہ نوکر کاندھ کو دھیدا آنکھ نبیان دا سلطان بونسونا جن عمران بسم اللہ کرا نبی آدھا اندے ذکر چی میری بابا جان نبی آکھ رہا اندے ذکر چی میری جان بونسونا جان را جھولی چاک دعا پہ مگداش اللہ کفن جو حسین نوروں میں بسم اللہ اللہ تیرے ویڑھے عباد رکھے مولا تیریاں دھیاں دے برکے سلام بسم اللہ بھائی جان جھولی چاک دعا پہ مگداش اللہ کفن جو حسین نوروں میں بسم اللہ بھائی جان اس تو وڈی دعا منگن لگا شالا حسین دل سامنے حسین روئے یہ دعا میرے استاد محترم قبلہ حبیب رضا منگ دے راندے بھائی جان ارمان اس گل رائے نئی رویا سکیاں بیڑی ہائے ضرور کریں ہائے ضرور کریں بسم اللہ کریں بسم اللہ کرا ارمان اس گل دائے نئی دنیا وہ سکیاں بیڑی بسم اللہ کرا دھیاں دے بول کیوں نہیں بھائی پہ پڑھدا ہے نہ مسلمان نہ بڑا ماریا ہے اولاد بتول ایمیں بھائی جان جیندہ پھرا کوئی نہ انہوں گھر جا کے مارے ہائے ضرور کریں جیندہ اٹھارا پھرا ہے انہوں چوکاں چمارے گلیاں چمارے
يا بسم الله دل میرا کچھ ہو رہا واقعات میرے تو بہتر جان دے ہو دس محرم دا دن بھائی جان دو چار وین نمی لکھے نے ملک نے ملک دے زمانے دے ذاکرہ نے پڑھے ہے جناب زافر تے میں دو چار وین بین بھراما میری نسلہ دے ترس کیتا ہے دس محرم دا دن باوے محمد سن شاہ صاحب نے بھی زافر پڑھے ہے بھرا مراک بھائی جان ہر شہید لاش حسین بادشاہ کربلا دے میدان چ جنگ کر کے چاہیے جندی اجی تائی ہائے نہیں نکلی میں جملہ پڑھن لگا ہر شہید نو چند جا تے مو چون کے آکھیا دم میں چایا کوئی ایک تا ہوئے جڑا میں نہیں جب واہ بھائی واہ واہ بسم اللہ یو حق ہے غریب بسم اللہ کرا بسم اللہ کرا ہر شہید دم جم گیا گیا دوڑ کوئی ایک تا ہوئے جڑا میں نہیں جب بھائی جان لکھے پتر دی سیران دی اکبر دا غریب تے تسا بابا بیٹھ ریاست بدے آؤں میری گل غور نال سننا 96 گھنٹے دا تسا حسین گھر بے کے کلکولیشن کریں جو 96 گھنٹے بن دے کتنے دن اچھے 96 گھنٹے دا تسا حسین پتر دی سیران دی بیٹھ اللہ اکبر میری دید مک گئی ہے بھائی جان دس محرم والے دن زافر جند پتر دی شادی ہے جڑے روزانہ مجلس سن دے عامر نامی جند کربلا دے میدان چ گزر ہویا ڈٹھا ہے سکھ غریب ہے جن 9 لاکھ مارن والا جندی صبح تو رات کے سن تائیں ہائے نہیں نکلے بھائی جان 9 لاکھ دا مارو ایک بہن آئی جڑی قرآن سر ترا کے آدھی آئی نمار اگے غازی دی موت مار مگائے آہا بسم اللہ بسم اللہ بسم اللہ کرا دھیاں دے برکے ہوں میں انشاءاللہ ماتمی پتران دی زندگی بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا ہر کو یاد مارو ایک بہن ہے جیڑی آدھی ہے نمار عامر نامی جندہ گزرا ڈٹھا ہے قریب 9 لاکھ مارنا کولا یاد ہے زمان دے ظلم دا نشانہ میں دا سلام غریب قبضہ تلوار تو مت چاہے تے رو رو کے بیٹھا دا بسم اللہ عامر آ گیا ہے تے میں بیٹھا گوٹ کو ہے میری اکبر اتراڑ کے آئی میری تھی گئی ختم اللہ کریاں دھیاں دے برکے سلامت رکھے ماتمی پتراں دی زندگی ہوئی بسم اللہ کرا بسم اللہ کرا آدھا بیٹھا بسم اللہ مارا اور تروڑ کی آئی میری تھی گئی ہے ختم نگاہ بسم اللہ میں کروڑ دفعہ کہاں بسم اللہ سید آدم بسم اللہ وہی آمر آگے آئے کہ میں بیٹھا پتر کو آئے میری اکبر اور تراڑ کی آئی میری تھی گئی ہے ختم واہ بھائی بسم اللہ سید آدھر پیغام میرا وہ ظافر بھائی کہ عامر جلدی
غريب آزا يا مهي آما پار کربل ویچ لٹے گئے آئے بھائر ماتم بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ بسم اللہ انو آنکھیں غریب آزا يا مهي آما پار کربل ویچ لٹے گئے آئے بھائر بھرا میرا دے مولا مینوں اجازت دے میں جنگ کرے نا غریبا دے ٹرون میں حجت خدا ہاں زمان دا امام او تیری انتظار چے مولا کون میری انتظار چے سیدا دا ظافر تیری انتظار چے بھائی جان عامر پرواز کیتی اس جا تے آیا جتھاں ظافر سیرا جا کے انتظار پیا کرے دا عامر دی حالت کیڑی ہے سب وچ کھا کے گربان چا کے ماتم ودا کریں دا ظافر دا یار نا یاونا نا آویا بادشکنیاں کیوں کرے نا آدھا میں تیرے پتر دی شادی تے آندا پیا اس گھر بلا دے میدان چ گزر ہوئے آدھا ایک غریب ہے جنوں نو لکھ مارن والا ہر کوئی آدھا مار دھیا دی ای نمار واہ بھائی واہ دھیا دی ای نمار ظافر آدھا اللہ دے نام تے نساؤ کون آ جڑے مکان دی نیت تے آیو جڑے رومن دی نیت تے آیو ظافر آدھا اس ویلے عامر ماتم کر کے آدھا ہے تیرے پیر دا پتر لٹی گیا ہے تے آئے نو امت نے غیر وسایا میرے ویدے پیو نے او اکبر دا ہے تحت الحلال ماتم سونا لگتا ہے بسم اللہ کر رہا میں کروڑ دفعہ تھا بسم اللہ کر رہا آدھا بے آئے تیرے پیر تیائے نومت نے غیر وسایا عدب آئے میرے ویدے پیونے ہو بچڑے داہے تحت الحنا واہ بھائی واہ ایو حق غریب نے لوگا آخری وائن آخری منٹ بھائی جان مگئی پڑھائی ایک منٹ میرے علی پاس سے بھی ایک چھوڑن لگا ممبر ظافر آدھا ہے اللہ دینا تے ڈساؤ کونہ آدھا تیرے پیر دا پترا جنہ مسلح تک رومنے دو سترہ سننا سترہ میں ہو پڑھن لگا جنہ تے رسیاں لے ہتھاں دی موہر عامر ظافر ریات رے آیا جانیاں پرواز کی تیوں پتر وی نال جندی شادی آئی کربلا دے میدان جائن عامر تے ظافر آدن مولا اللہ راسیاں دا سلام غریب قبضائیں تلوار تو متھا جا گیا دا عامر تے ظافر پتراں موئے دا سلام ظافر آدن مولا تیری قطار بھیراواں دی آئی جہد وچ تیرے غازی جے بھیرائن اللہ دے ناں تے دساؤ کون بابا جان بہن سنی آدم مولا تیری قطار پھر آمدی آئی جند وچ تیرے غازی جب پھر آئین اللہ دنا تیرے ساو غازی کے نٹور گئے غریب زخمیت شاہ ایک لاش دے پاس اشارہ کیتا ہے ظافر آدم مولا تیرے پھر آدم قد بلند آئے تکی چھوٹی جی لاش اس ویلے حسین ماتم کر کے آدھائی او غازی ہے باقی نہیں پہ آلپ دا تیرے اللہ پا ذات گواہے آدھا پہ ہے جڑا ملیا ہے میں چالا باقی بان گئی خاک سید آدھا میں بھی بان پہی آدھی اکبر دبابا آدھی کا اشام پہی سنی دیا آدھی میری ڈٹھی ایک